گوشاں بلکیں دمبرائیں۔ شما دمبرے؟ شما خوف زدہ بئے؟ شما ترسے؟ مئے لاپتہ افراد، مئے آ برات بھی موجود اَنت، آیانی لواحقین بھی موجود اَنت۔ مئے ماتانی چم ارس اَنت۔ کوئٹہ، اسلام آباد و کراچی و گوادر پریس کلبانی دیما۔ اے بھی پاکستان ءِ عدالت و پاکستان ءِ نظام ءِ واسطہ یک شاماتے مئے چکانی طرفا۔ یعنی ما ہما ٹیم ءَ کسان بیتگیں، ہما ٹیم ءَ مئے گپ ہمے بیتگ کہ مارا یعنی پانی دو، بجلی دو، ورنہ کرسی چھوڑ دو۔ مرچی 73 سال پاکستان ءَ دنیگہ تک مارا بنیادی حقوق ہچ دئیگا نہیں۔ نی اے مرچی آؤکیں مردم کہ مرچی ادا جمع آں، ایشانی جذبات ایں کہ تنگ آمد، جنگ آمد۔ نی مارا ہچ تقریباً نی گنجائش نیست کہ ما نی وتی سرا چہ بگوازین نے۔ جی، مرچیگیں جلسہ منی نزا اے دورانی تہا یک بہترین جلسہ ہے اور یک مزنیں جلسہ، یک عظیم جلسہ ہے۔ آئی ءِ مستریں سببانی یک ایش ایں کہ ادا ہمینچو مردم کہ اتکگاں، آ گاہے بہ گاہے آہانی تعلق یک سیاسی جماعتے ضرور استیں، لیکن ہما شخصیت کہ اے مخلوق ءَ را توار پر جتا، آہانی تعلق چرا سیاسی جماعت ءَ نہ۔ و مختلف سیاسی جماعتاں، آزادیں مردماں، کاروباری مردماں، مزدوراں، ماہیگیراں، مطلب ہما طبقہ ایں کہ اے طبقہ عام طور ءَ جلسہ ءَ نئے، پرچہ کہ آ ہمے سرپد باں کہ جلسہ مئے دردانی مرہم یا مداوا نہ۔ تو اے وہد ءَ من ہمے سرپد باں کہ اے جلسہ ءِ سرخیل مولانا صاحب کہ استیں، آئی ءِ کامیابی ءِ دلیلانی توکا یکے ایش انت کہ آ سیاسی گپ جنگا نہ، بلکہ پبلک ءِ گپا جنگا انت، مخلوق ءِ لوٹانی گپا جنگا انت، مخلوق ءِ عزت و احترام ءِ گپا جنگا انت اور ہمے گپا جنگا انت کہ گوادر چونکہ گوادریانی، لہذا اگر گوادر گوادریانی ایں اور سی پیک پہ گوادر ءِ واسطہ اڈ بیتا، گڑا گوادر ءِ مخلوق ءَ را فرسٹ پرائرٹی دیگ بہ بی کار توکا، عزت و احترام توکا، اور اشی ہمراہ ہمراہی ءَ چار چیز کہ انسان ءِ بنیادی زندگی ءِ بن ہشت آں، آپ، بجلی، تعلیم و صحت مندی، جان سلامتی، ایشانی ہمراہ ہمراہی ءَ مخلوق ءِ ادا عزت نفس و پہ زندگ بئیگ واسطہ مخلوق ءِ روزگار ءِ ضمانت دئیگ، اے بنیادی چیزاں۔ گوادر ءَ چشیں مجمع انگت تک منی خیال ءَ ما نیتگ کہ آ نودربرانی، آ کہ استیں دریاورد، آ مزدور، آ درائینانی کہ استیں ترجمانی ءَ بکاں۔ چونکہ مولانا ءَ تسلسل گوما یک جہدے کہ استیں کوسٹل ہائی وے ءَ چہ کہ شروع کتا، ایشی ءَ پد بحیثیت نودربر کہ استیں ما مارتا کہ مولانا استیں گوادر ءِ واحد نمائندہ ایں کہ آ استیں مئے ترجمانی ءَ کت کاں۔ زیادہ نہیں، بہت احتجاج ہم نے کیے۔ یہاں کے ماہی گیروں نے بہت بھوک برداشت کر دی، ہم نے بہت پیاس برداشت کر دی۔ ہمارے گھروں میں جب عید کے دن آتے ہیں، ہمارے بچوں کو عید کے کپڑے نہیں ہوتے ظالموں۔ ہمارے گھر میں جب بیمار ہوتے ہیں، علاج کے پیسے نہیں ہوتے۔ ہم قرض کر کے، بھیک مانگ کر کے کراچی علاج کے لیے جاتے ہیں ظالموں۔ تم نے ہماری معاش، ہمارا سمندر، ہمارا پورا معاش کو تم نے تباہ و برباد کیا۔